رب کائنات نے اپݨے پاک حبیب دا میلاد قرآن پاک اچ جگہ جگہ بیان فرمائے، لیکن ہمیشہ لفظ میلاد نال نہیں بلکہ لفظ آوݨ نال۔ جتھاں ہی اللہ پاک بیان فرمائے، آوݨ دا ذکر فرمائے، ڄاوݨ دا نہیں فرمایا۔ پورا قرآن کھول تے ݙیکھ گھنو، حضور دے ڄاوݨ دا ذکر کائنی، آوݨ دا ذکر ہے۔ اوندی ہک وجہ اے ہے، وجہ اے ہے کہ ڄاوݨ واسطے اللہ تعالیٰ اگر ݙساوے وی ہا نا ساکوں کہ فلانے ݙینہہ ڄایا، فلانے ݙینہہ پیدا تھیا، پیدا، ڄاوݨ سڄݨو پیدا تھیوݨا۔ پیدا تھیوݨا ہور چیز ہے، آوݨا ہور چیز ہے۔ پیدا تھیوݨ واسطے جیڑھا نا، میݙے پاک نبی دا پیدا تھیوݨا تساں اساں دے نزدیک بے شک اماں دے پیٹ اچوں ہے، لیکن حقیقتاً تخلیق مصطفیٰ جیڑھی ہے نا، ہوں ڄاݨے ہے جݙݨ اماں ہی کائنا ہئی، ابا ہی کائنا ہا۔ حقیقتاً پیدائش مصطفیٰ ہوں ڄاݨے دی ہے، جݙݨ اماں وی کائنا ہئی، ابا وی کائنا ہا، دادا وی کائنا ہا، پڑدادا کائنا ہا، نانا کائنا ہا، کوئی رشتہ دار کائنا ہا، کوئی خاندان کائنا ہا، پورا جہان کائنا ہا۔ اے سارا نظام کائنا ہا، صرف اللہ ہا۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے واسطے اپݨے محبوب کوں پیدا فرمایا۔ پیدا ہوں ڄاݨے فرمایا صرف اپݨے واسطے۔ اگر توں آکھیں نا دلیل، توں آکھیں نا کوئی ثبوت، توں آکھیں کوئی حدیث، تاں حدیث ابن عساکر اچ موجود ہے، رب کائنات نے جݙاں حضور علیہ الصلوٰۃ والسلام کوں معراج تے سݙوایا، حال حوال تھئے، حنین دے اندر ہک ڳالھ ہے اللہ دی، ہک ڳالھ ہے رسول اللہ دی۔ اللہ سئیں اپݨے محبوب کوں فرمایا، محبوبا أنا وأنت ما سوى ذلك خلقت لأجلك۔ اے محبوبا، ہک توں تے ہک میں، آپاں ہوں ہک ݙوجھے دے۔ ابن عساکر اچ حدیث موجود ہے۔ نبی کوں اللہ سئیں فرمایا، أنا وأنت، ہک میں تے ہک توں، آپاں ہوں ہک ݙوجھے دے، توں میݙا تے میں، بولو تاں سہی۔ توں میݙا تے میں تیݙا، توں محبوب تے میں محب، توں ساجد میں مسجود، میں طالب توں مطلوب۔ حضرت پیر فرید دی زبان اچ ٻولاں چا۔ اے عشق دا جلوہ ہر ہر جا، سبحان اللہ، سبحان اللہ۔ اے عشق دا جلوہ ہر ہر جا، سبحان اللہ۔